سلام زخبركم سمعتنا نايلومي أرسلنا عليلا مستقدماي مينيستر إثيوبيا أبي أحمد عادة خول فناي مكتتافر عادة شعتني 27 ورح من 13 أبشاشات أجارو تركب عدي إثيوبيا تولد أبو أبي أحمد إثيوبيا ومسلمين يرو 4 أنست دما نيرانو أدب أحمد تستات ولدت بحال أبو أبي أحمد 4 أنست نبرو أدي أبا أحمد دما تناي مودعتا سويت نبرت قال سبعت عد أبا أحمد كاب عليت أمحرا يبلو قال يوم جن أيقونتن دكتور أبا أحمد مس OBN ويدما أورمو برودكاستين نيتورك كلمة إب أبز جورلو كلت يوم ولدو إثيوبياويان كمزخوني الرقاقيزم أبو أبي أحمد حارستاين أورمو طرح ززارب النبرة أدي أغنا تستا وانقواتات أورمو نمحرينيان تبوك كيرات مليخ نبرة أبو أبي مسويتو بأورمو طرح يردادا كمز نبرة دكتور أبي قال أبي مبل 13 ولود ناي أبو خون كله ناي أدي حساس لده ويدما شاد شاي ولات نبرة هذا أبي أحمد ربعي تسبيتي أبو أبي أحمد نبرت شمقرنتو نأبي أبيوت بمحرنيا نبرة أبيوت مالت ثورة ويدما مسارتها ولوتو مالتي تغرينيا أبيض زبل أشمات مبزحتهم قلعو دحر الثورة درق شعن شعتميتن 74 زوهات زنبرة قرنش النبرة أبي أحمد عدما تمرت مساخلين أما بأتاو بيت مرتنايتا كبابي كتيلو دما كلاي درجة تمرتو أبكتما أقارو أتيلو كم قالي أم صبات حبرو أبي أبتمرتو ترحزة تفكرة كم زنبرة مكال قدما كم محارون كم محايشون يتوابع كم زنبرة يقلبتو دكتور أبي أحمد كنيشاي هايمانوتو كاب أمنتو دما بالتعمي وفوي ولكوا دكتور أبي أحمد كاب أسلامي أبون توهدو أدن تتولدن السجنا أمنت كنيشاي وزغتا دكتور أبي أحمد أبستحانا فتسا هايمانوتي أبي مسكالو تحواتون بيت خرسياني ملالس نيرون سحت يلدما إثيوبيان فول غوسبيل مليبرس تشيرت يسبخ نبرة سيتي دكتور أبي زيناش تياتشو وفيتي كنيشايان أبت تجلجلو بيتخسان دما كم زماري كوينا تجلجل أبي أحمد أمنت وي هايمانوت أقداس مخانو تسقيتو يزارب أبتحت سلطانو دما كلهم هايمانوتات بناتلنت كمنتهم يستمعور له التان كان دربعت من استزوننا تلفزيونات إثيوبيا ETV والتا TV أديس TV كوم دما فانا تيبن كورونا كابزي جمر هايمانوتاو مدوات داركا معلتاوين زغربات اللوا دكتور أبي أحمد أب ميستر مكلخال إن أقل كله أب كلتشعن شعتن بالكمبيوتر إنجينيرينج قدامي ديجري كاب كوليج مايكرولينك إنفورميشن تكنولوجيا أديس أبابا تقبلو دكتور أبي أب كلتشن عصرت حدن بمتحوار انترناشنال ليدرشيب انستيتيوت أديس أبابا كاب جرينويتش يونيفرسيتي لندن ترانسفورميشنال ليدرشيب أستريت جيرو أكتشن 13 بمتحوار أشلاند يونيفرسيتي كوليج أوف مانجمنت أند ليدرشيب أديس أبابا ببيزنس أدمنستريشن ماستريت كيرو أكتشن 17 دكتور أبي كم تمهراي كوينو كاب انستيتيوت فور بيس أند سكيورتي ستاديز أديس أبابا يونيفرسيتي PhD دكتور أوف فيلوزوفي تمرقو دكتور أبي أحمد PhD ناتو أب أجارو بالسوشيال كابيتال أند إتس رول إن تراديشنال كونفليكت ريزولوشن زبل سرت حسب أغريو دكتور أبي أحمد نسبيتو لناش تياتشو أمنيستي مكلخال كلتيوم بسرحلو زنبورو جزيعي تلاليوا زيناس تياتشو كاب بهيرة أمحرا جايان كلتيوم 3 والدن حدا أدوت زغبرو ودنا اللون دكتور أبي 4 قنقواتات يزارب أفان رومو أمحرينيان تغرينيان كومدو انجليش دكتور أبي أكلاو تعنا قون تعنا أمرو يخيد بمبال كتالي نابناي أديس أواجي مخيد دكتور أبي كم وفوي إمنات كنيشان السيبل هنسرح أملاخ يقبر الله السلام العرق عندما يسرت الله يقول دكتور أبي أبشن شاتميت من 9 حادن أبتحت من قصة هايلا مريم بحرم موت أبي حاول وتدرنا تسأمبيو كم أبال ODP أورومو ديمقراطيك بارت كوينو أبتجزيتي ODP كلتميت تواقات ترعين بروان المودة تشن شاتمين 9 حادن بتجزيف سراويت من قصة هايلا مريم أبينتا بتجزيتي حمرت تواقات زنبرت 9 تقراي كتنبر بموسان أبو تهدراو سرح دما كميت كسب قم بمبال تقرينيا تماهيرو
ድሕሪ ምውዳቕ ድር ግቡእ ወታደራዊ ታዕሊም ካብ ብርጌት ኣሰፋ ኣብ ምዕራብ ወለጋ ወሰደ። ኣብኡ ድማ ተመደበ። ኣብ 1993 ኣብዚ ሕጂ ግዜ ሃገራዊ ሓይሊ ምክልኻል ኢትዮጵያ ዝብል ኣብ ክፍሊ ስለያ መራኸቢታትን ክሰርሕ ጀመረ። ኣብ 1995 ድሕሪ ህልቂት ሩዋንዳ ከም ኣባል ዩናሚር ዩናይትድ ኔሽንስ ፒስኪፒንግ ፎርስ ንኪጋሊ ሩዋንዳ ተዋፈረ። ኣብ ኩናት ኤርትራን ኢትዮጵያን ኣብ መንጎ 1998-2000 ቦታታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ዘለዎ ክደስስ ኣባላት ስለያ መሪሑ ንኤርትራ እቱ ነበረ። ድሕሪ ኩናት ኣብይ ኣብ ትውልዲ ዓዱ በሻሻ ነቲ ኣብቲ ከባቢ ሰፊኑ ዝነበረ ሕማቕ ኩነታት ኣብ መንጎ ክርስትያንን ምስልምናን ከህድእ ተመዲቡ። እቲ ኩነታት ድማ ብናቱ መሪሕነት ተህዲእዎ። ከም ቀዳማይ ሚኒስተር ምስ ተመደበ እውን ሰላምን ዕርቅን ኣብ መንጎ ሃይማኖታት ከምፅእ ሃይማኖታዊ ባይቶ ሰላም ሪሊጅስ ፎረም ፎር ፒስ መስሪቱ። ዶክተር አብ ሓደ ካብቶም ኢንሳ ወይ ድማ ኢንፎርሜሽን ኔትወርክ ሴኩሪቲ ኤጀንሲ ትካል ምርበብ ሓበሬታ ድሕነት ዝመስረቱ እዩ። ኣብቲ ትካል ድማ ዝተፈላለዩ ፅሑፋት ንክልተ ዓመት ከም ወኪል ዳይሬክተር ኮይኑ ድማ ኣገልጊሉ። ዶክተር አብ እውን ኣባል ብርክት ዝበላ መንግስታዊ ትካላት ሓበሬታታት መራኸቢታትን እዩ። ብምጥቃስ ኢትዮ ቴሌኮምን ቴሌቪዥን ኢትዮጵያን። ዶክተር አብይ ኣብ 2010 ቅድሚ ካብ ሚኒስትሪ ምክልኻል ምውፅኡ ከም ሌተናል ኮሎኔል ኮይኑ ሰሪሑ እዩ። ዶክተር አብይ ከም ኣባል ኦዲፒ ኦሮሞ ዲሞክራቲክ ፓርቲ ኮይኑ ካብ 1991 ጀሚሩ ንናይ ፖለቲካ ስራሕ ኣሃዲኡ ጀሚርዎ። ከምኡ ድማ ኣባል ኮሚቴ ኢፒአርዲኤፍ ወይ ድማ ኢትዮጵያን ፒፕልስ ሪቮሉሽናሪ ዴሞክራቲክ ፍሮንት ኮይኑ ሰሪሑ እዩ። ኣብ 2010 ኣብ ዝተኻየደ ሃገራዊ መረፃ ዶክተር አብይ ንወረዳ ኣጋር ወኪሉ ተሳቲፉ እዩ። ከም ኣባል ሃውስ ኦፍ ፒፕልስ ሪፕሬዘንታቲቭ ኮይኑ ድማ ተመሪፁ። ዶክተር አብይ ኣብ 2014 ኣባል ፓርላማ ኮይኑ ኣብ ዝሰርሓሉ ዝነበረ እዋን ከም ዳይሬክተር ጀነራል ኮይኑ ኣገልጊሉ እዩ። ኣብቲ ግዜ ድማ 2011 እዩ ዝኸውን ዘሎ ጋቨርንመንት ሪሰርች ኢንስቲትዩት መንግስታዊ ትካል ዳሕሳስ መስሪቱ። እቲ መንግስታዊ ትካል ሳይንስ ኤንድ ቴክኖሎጂ ሰንተር ወይ ድማ STIC ስቴክ ይበሃል። ማእከል ሳይንስን ቴክኖሎጂን ድማ ማለት እዩ። ኣብ ዝቐፀለ ዓመታት ዶክተር አብይ ከም ፈፃሚ ኣባል ኦዲፒ ኦሮሞ ዲሞክራቲክ ፓርቲ ኮይኑ ኣብቲ ዓመት እውን ካልኣይ ግዜ ሃውስ ኦፍ ፒፕልስ ሪፕሬዘንታቲቭስ ንዓዱ ወረዳ ናይ ጎማ ተመሪፁ። ኣብ 2015 ዶክተር አብይ ሚኒስትር ሳይንስን ቴክኖሎጂን ሞስት ኮይኑ ተመዚሉ ን12 ኣዋርሕ ድማ ኣገልጊሉ። ዶክተር አብይ ካብ ጥቅምቲ 2016 ምክትል ፕሬዝደንት ክልል ኦሮሞ ኮይኑ ስርሑ ጀሚሩ። ኣብቲ ግዜ እቲ ፕሬዝደንት ክልል ኦሮሞ ዝነበረ ለማ መገርሳ ይበሃል። ኣብ ፈለማ 2018 ብዙሓት ፖለቲከኛታት ንኣብን ለማ መገርሳን ከም ቀንዲ ህቡባት ፖለቲከኛታት ኣብ ሙሉእ ኢትዮጵያ ይርእይዎም ነይሮም። ብዙሓት መንእሰያት ካብ ክልል ኦሮሞ ንኣብን ለማ መገርሳን ብሰይ ምድንጓይ መሰረታዊ ለውጥን ነፅነትን ኣብ ክልል ኦሮሞን ኢትዮጵያን ከምፅኡ ጠሊቦም እንተዘይኮይኑ ዕግርግር ክገብሩ ምዃኖም ኣጠንቂቖሞም። ክሳብ መጀመርያ 2018 አብይ ከም ሓላፊ ኦዲፒ ኦሮሞ ዲሞክራቲክ ፓርቲን ኦሮሚያ ሃውሲንግ ኤንድ ኡርባን ዴቨሎፕመንትን ምክትል ፕሬዝደንት ክልል ኦሮሞን ኮይኑ ኣገልጊሉ። ከም መራሒ ኢፒአርዲኤፍ ወይ ድማ ኢትዮጵያን ፒፕልስ ሪቮሉሽናሪ ዴሞክራቲክ ፍሮንት ኮይኑ ምስ ተመርፀ ነቲ ቅድም ዝነበረ ኩሉ ፅሑፋት ገደፎ። ንሰለስተ ተኸታታሊ ዓመታት ተቃውሞታት ኣብ ዝነበረሉ ግዜ ናይቲ ግዜ ቀዳማይ ሚኒስትር ዝነበሩ ሃይለማርያም ደሳለኝ ብወድዒ ብዕለት 15 ለካቲት 2018 ካብ ስልጣን ከም ዝወረደ ኣፍሊጡ። ሃይለማርያም ካብ ቀዳማይ ሚኒስትርነት ጥራሕ ግን ካብ ስልጣን ኣይተኣልየን። ከምኡውን ካብ ኣቦ መንበርነት ኢፒአርዲኤፍ ተኣልዩ። ከም ታሪክ ኢትዮጵያ ቀዳማይ ሚኒስትር ዝምረፅ ኣብ ኢትዮጵያ ሓላፊ ኢፒአርዲኤፍ እዩ። ዶክተር አብይ ድማ ኣብቲ እዋን ሓላፊ ኢፒአርዲኤፍ ነበረ። መጋቢት 2018 ኢፒአርዲኤፍ ኣኼባ ጀሚሮም ነፍሲ ወከፍ ፓርቲ 45 ኣባላት ለይኾም። ውድድር ኣብ መንጎ ዶክተር አብይ ሓላፊ ኦዲፒ፣ ደመቀ መኮነን ሓላፊ ኤዲፒ፣ ሽፈራው ሽጉጥ ሓላፊ ሰብድም ከምኡ ድማ ደብረፅዮን ገብረ ሚካኤል ሓላፊ ቲፒኤልኤፍ ነበረ። ወለኮ አብይ ብመብዛሕትኦም ኢትዮጵያውያን ፍትውን ተነበረ ተቃውሞታት ካብ ቲፒኤልኤፍን ሰብድምን ግን ገጢሞይ ብ27 መጋቢት 2018 ቅድሚ ቁሩብ ሰዓታት ናይ ምርጫ ደመቀ መኮነን ኤዲፒ ከም ቀንዲ መተሓላለፍቲ ኣብ ዝነበረ ካብቲ ውድድር ተኣልየ። ብዙሓት ተዓዘብቲ ድማ ነዚ ከም ዓብ ደገፍ ንአብይ ረኣይዎ። ደመቀ ኣብ ዝቐፀለ ግዜ ከም ምክትል ቀዳማይ ሚኒስትር ኮይኑ ከገልግል ተወሲኑ።
ደመቀ ካብቲ ውድድር ምስተኣልየ ዶክተር አብይ ብዘይፍለጥ ድምፂ ካብ ኣባላት ኤዲፕን ኦዲፕን ተወሳኺ 18 ነጥቢ ወይ ድማ ድምፂ ካበይ መፁ ብዘይፍለጥ ረኺቡ ብቅለይቲ ዶክተር አብይ ከም ኣቦ መንበር ኢፒአርዲኤፍን ቀዳማይ ሚኒስተር ናይ ኢትዮጵያን ኮይኑ ብ108 ድምፂ ከም ዝተዓወተ ተኣውጁ ኣብ ድምፂ ምሃብ ሽፈራው ሽጉጥ ወይ ድማ ሓላፊ ሴብድን 58 ነጥቢ ወይ ድማ ድምፂ ክረክብ ከሎ ሓላፊ TPLF ደብረጽዮን ገብረ ሚካኤል ከዓ 2 ድምፂ ጥራሕ ረኺቦም በክልተ ሚያዝያ 2018 ዶክተር አብይ በሃውስ ኦፍ ሪፕሬዘንታቲቭስን ከምኡ ድማ ብወከልቲ ከም ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኮይኑ ብወግዕ ተመሪፁ ታሪክ ህይወት አብይ ነዚ ሰማዕና ይመስል ነይሩ ጽኒልኩም ብምክትታልኩም ብልቢ የመስግን ይቀኒየለይ ሰላም